السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ جامع مسجد شریف مل لاگ اہس کھاجو ام برو تک ویڈیو مگر شیئر نہ کران کہین مہربانی کرت مہربانی کر کرو یہ ویڈیو شیئر یہ اہس یت مسجد شریفس پش کرن اہس یت مسجد شریفس رود وسان بون میٹنگ پہ یم سات رود یا شین پیوان سہ رود وسان بون میٹنگ پہ اہس گسان میٹنگ خراب مہربانی کرت مہربانی کرت کرو یہ ویڈیو شیئر یہ واتہ تمس نش اس مدد ہیکیا کر مسجد شریفس اہس یت مسجد شریفس اونمت ترپال شین ساسن سہ تہ گوت ثنمت سہ تہ گوت تل چھ آبی آب یم ساری ٹاٹ یت فون تان چھ آب بالٹین لگتھ یت بالٹ لگتھ یت یت چھ ہیکن اس کہین تہ نماز پڑھتھ اہن حظ آ پگہ چھ وار کر جمعہ اسہ وی بی مومٹن لاگن بیمن اہن حظ آ تم پتہ لاگو اس نماز پڑھن مہربانی کر اس تم مدد گژھن اس کہ تمو کر خدا تعالیٰ پان مدد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یہ بستی میں گھر دہ پندہ خالی تم موزور طبقہ کیونکہ اس بنے جامعہ یت ونت رات صحیح سختی بارش پیتن یا شین پہ پی سوری رود اندر مجید اچھا ٹاٹ واٹ خراب گسان اس گھس مدد گھن سہ یم زن من مطلب فائدہ واقع تو اس چلو یہ ٹوٹل کھین گھر دہ پندہ تم ناسی برابر کیا یہ پن سیر زینس مزہ کتنا مجھے مطلب تہ کوتاہ گام یہ خالی گھر پندہ خالی گھر پندہ ہکان کہین دت مسجد شریف بس گزارش کران تم لکن یہ لک یت مدد یسان کرن کیا تم مدد کرن وول سہ پان تھی یت گھس سہ ہیلپا گھن سب مسجد شریف پش گیا یا باقی ٹیم بنا یا روپیہ دہن کم مدد کرا کن رنگ کم مدد کرا صحیح روز مے ناؤ خورشید احمد رینا بزگن خورشید احمد رینا صاحب کران لکن گزارش دپان سن ویڈیو کرو زیادہ کھت زیادہ شیئر کیاز کہ اچھ اونمت روپیے دون ساسن موم جام شین ساسن یہ گومت اس ضائع کیاز کہ یل تہ رود پیوان یا شین پیوان اس بن گسان میٹنگ خراب اس نماز پرنا اس کران لکن گزارش سون ویڈیو کرو زیادہ کھت زیادہ شیئر تو بیس کرو اس مدد اہس اندر کن مسجد بند ٹاٹن پہ بالٹین تھے لگت آب وسان طوفانک بارش پیتن سو تو یا ہرد پیتن یا مزر کال پیتن بارش اچھے ہیکان نماز پڑھ کی پہ دون نفر ترپالن کریں تھپ ات پڑی باقی نماز مہربانی کرتے مدد باقی وسلام